ہمے وڑیں۔ ہاں۔ اگر آ پارٹیسپیٹری مہ بنت، ہاں۔ آ کہ است تئی ہمراہی ءَ مہ کننت، تو اے تو بالکل باز، مطلب، ناممکن ہبرے کہ ما ترقی کنوں، ما دیما بروں۔ بلکہ مئے یک سماج ءِ تہا، مئے راج ءِ تہا یک پورا یک مزنیں بلاہیں آبادی یے۔ پرپورشن اگر ہیال بکنے، آ نریں مردمانا زیادہ انت، 52% انت آبادی۔ آیاں تو بیکار کنے، یک سائیڈ ءَ پرینے اور ولا اے ایکسپیکٹ کنے کہ تو دیما روئے، اے ممکن نہ انت۔ تو انٹرلنک ہے، نرین زال، نرین بنت، زال بنت، آ یک دومی کو انٹرلنک انت، یک دومی اچ بغیر بوت نہ کننت اور ترقی یک مردم کت نہ کنت۔ آنی دیم ءَ روگ ءِ خاطر ایشانی دیم ءَ آتکنگ ضروری انت۔ اور اے ہبر برات ءَ کہ کو کہ آ پر تعلیم بہ بیت، چہ اچ پد گڑا ولا سیاست یا دومی شعبہ زندگی۔ منی سوال ایش انت، تعلیم ءَ چم سر زالبول ءِ حق تسلیم بیت نہ کنت؟ نہ بیت نہ کنت۔ اگر بحیثیت انسان آنی حق تسلیم بہ بنت، گڑا ولا پدا آ تعلیم کنت، وتی مرضی ءَ کنت، ہر وقت وتی شر و بد خبر انت، آ کبھی بد شت نہ کنت۔ پرچے روت؟ تو روگ ءَ؟ ڈاکٹر صاحب روگ ءَ؟ دومی نرین زال روگ ءَ؟ مردم روگ ءَ؟ نہ روگ ءَ۔ پرچے زالبول ءَ چے ایکسپٹ، پرچے ما کنوں کہ آ کس کیت کار کنت، آ ضرور خراب کار کنت۔ واللہ میں ما بھی وقفہ دوران ڈاکٹر صاحب ءَ ہمے ہبر بیت نہ کہ ما یک اسٹگما جوڑ کتگ کہ غلط انت کار یا کریکٹر ءِ حوالہ ما یعنی کس زالبولان بلیک میل کنیں۔ اور ہمے وجہ چون دیما آگے، مئے جنک روت آئی مثال ونتا کمپلیٹ کتا تعلیم وتی۔ آ پہ وت پروفیشن سلیکٹ کنت ٹی وی ءِ۔ نی دا شپاں ہم ریکارڈنگ ہستے۔ تو ہم ریکارڈنگ کنگ ءَ، ہم آت کنگ ءَ۔ لیکن آ ایک ایسے دا اسٹگما جوڑ بیت کہ ہاں کہ شت آ ضرور یک کریکٹر ءِ چکا ہبر کت۔ اے شے اول ختم بہ بنت، آ یک اے مسئلہ در کپیت، پدا اے ہبر تو من شمارا ما مئے پس کپگ ءِ ہبر وجہ ذمہ ہمے ہبر چکا روت کہ ما وتی زالبولانا دیما نیارتگ اور آنی حق تسلیم نہ بیتگ انت، آنی یک ما ٹیبوئی گوشے یا اسٹگما گوشے، آنی باؤنڈری تہا قید بوتگ انت۔ ہما وجہ چہ آنی صلاحیت بھی کل کے دیما نیاتکگ انت، آناں ہما موقع نہ ملتا، آنی ہما پارٹیسپیشن نہ بیتا، تو ظاہر ہے ما ترقی ہمے وجہ چہ نہ بیتا۔ نی ما ڈاکٹر صاحب گوشگ ءَ 500 سال تاریخ، 500 سال تاریخ وجہ ہمیش انت کہ ما وتارا کل سمجھتا، ما وتارا دیمی سمجھتا اور ما وتی یک پورا مزن یک کارآمد حصہ ناکارہ کتا اشتا۔ ہمے وجہ چہ دنیا نی قومانی تاریخ 11، 11,000 سال ہے یا 25,000 سال ہے یا 30,000 سال ہے تاریخ موجود ہے اور مئے کس موجود نہیں ہے۔ ہمے وجہ چہ کہ ما وتی یک مضبوط حصہ ہے کہ مئے سپورٹ بیتگ انت، مارا دیم ءَ برت کنت، آیاں ما نہ سمجھتا اور آیاں ما دیم ءَ نہ اشتا۔ جی، بانک، انچو کہ تو باز جوانیں گپ جنگا ئے ڈاکٹر صاحب، اے سرحال انچو مزن انت کہ بازیں جست چست بیت، بلے وہد مارا اجازت نہ دنت کہ ما آہاں کشگ بکنیں۔ مئے متشنگی است انت، ختم، ہست بیت، تاکہ ہما جستانی جواب پسہ تئی نیمگا بیت کن، پرچہ تو خاص کر ڈاکٹر صاحب، تئی فیلڈ شعبہ سک باز آں، بلے ما خصوصی طور ءَ زالبولاں کہ ہر وقت ہمے گلہ است کہ بھئی مارا شما آ وڑیں حقوق آں چو حق گپ بوگ ءَ، مارا حصہ، مارا حیثیت نہ دیے۔ ما گوشتگ کہ بھئی ما ڈاکٹر صاحب کاراں، ما لازم آئی خیال فکر، آئی کار کہ ہرچی کتا، آئی دیما ہرگ بی۔ ڈاکٹر صاحب، تئی لک منت کہ تو مراگش ءَ اتکے، بہر زرت، وتی خیال لیکہ دریں درشان کتا، تئی لک منت۔ بانک، تئی ہم لک منت کہ تو مروچی مئے مراگش ءَ اتکے، وتی ہیال لیکہ دیما آورتاں۔ شرپداراں، انچو کہ مئے سرحال ہمینچو مزن انت و بازیں جست باں، بلے ایش انت کہ وہد ءِ کمی سبب